মাশাআল্লাহ তাবারাকা তাআলা হাগি গানাম aswad ganam akil borsim ganam ardi hada saudi madina شوف ما شاء الله كبير وزلان أكل برسيم شوف برسيم أخضر غنم ما شاء الله كبير أسود هذا أحمر هذا كبير شوف هذا بقانطة صح ما شاء الله غنم أكل تمر حقنا خال تعمر حبي غنم مية عشان تعمر تاف سكر حقي هوش هذا هنا في غرفة كبير هنا ركبت غنم كله ماما تاني غرفة ركبت كله صغير وزورة شوف ما شاء الله كله ماما هنا كبير كله هرمة